Ez sibe rabim çare bisilmanan kime êzî. Êwa ez ez qûnê nême rojiya bigire. Xweda vî de ez ê ji navînim îro. Kero ne mirada qîmatî min. Besa besa pû. Xêr hatî hat. Hêlê min alay bisilman arızı balê de. Bisilman dînê min bisilman açt. İnsan bisilmanê xirapa. Ew însanê bêğîret dibêjin ayînê. Bisilmanê cihanê serçava. Ewan êzdî ne êzdî îmana wan tawsî meleke. Qerara tawsî meleke ez sibe rabim çare bisilmanan kime êzdî. Du kîşka û du zelam. We'd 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 çima camê ha. Ne li adi camê de cê nivêj ez kime êzdî ha. Va simbêla. Kiram şera siba ez camê de بس والله ez günah kemiş xudê. Siba çima camê كما êzdî عالم بحساب مكان أبراني جامعة داتكي êzdî. شرفا متقارم سري ديكا خو نعلل ديكا مبت أكا أصوى كما جامعة أزي خرا كما êzdî. فوري خو ملاجي. زبالة ده لا زبالة ده كورا دخل بطاش بجسقنات أنا كتب الرق أحبي شباب النبي كرش شرمو طيب. قبل بدا از جنابي نبي رفض كما بيك ينابو هذه شعبي يوم كان الصبح كما جامعي أباري المخبصاني مش تبي بصلبانة الصبح أزي خرا كما إيزدي فاسم بينا ولو قلناها بس خذ الصبح تلفات شعبي دخل كما رقم الإلكي وهو في أوراق أكثر دخل ورقة كثير. هات. هو بسلمان خذ بي بعدين قالوا بنجي خلينا بسلمان هذا برنامج إيزدي أبرا على الزبالة ده تبقى إنسان يكون فوري خبرة يلا بقات اليوم ديالو أنا. هي مكيري جندي وفي بطليت قزيتا كيري ها وصل. أريتو عيبناك تضمير نينا. كم عمر رشا كان طوسي ملا كان إيزي. شرف وناموس وتشوف غيرة تانينا. إحساس هي إحساس. طاوسي ملك زفاناخم دي باقيم دي جالطال مدد إيرو دي مرم. ودي كان راني دي فايتا قصي خوكت. غانا غانا بي غاني. غانو بربعكي. وده الصبح تشتس تلفونا كيشا خوكت كيشا عيداتا بيروزي بت. ويلي مد جنات أنا يجني نرمي. استحرات الشكي ناخم بوستا كافرك كا حقي بتشو كابدا. هي مت عيسى يناو هي مت صليبي ناو. ورا الروجيا بقرا مقودي بكي خدي ري با ريكي فكت بوما خدي بابي مت كتقونا ما ريكا اجري نشامت كات. ايوا از از قونيني من الروجيا بقرا خوست قونيني من الروجيا بقرا وند ديك خش كدويني من الروجيا بقرا. از الروجيا قرم والله سورطي من الروجي كرتن اسورطي وند ديكين الروجيا بقرا الصبح.